السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں ایزان عباس شاکر، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ملک ایزان شاکر۔ پہلی ڳالھ ہے، جمعۃ المبارک سارے دوستاں کوں۔ اڄ بس سکول ویندے پئے ہیں، کل تاں قل خوانی ہئی، کوئی نہ ڳئے سے۔ اڄ سکول ویندا پیاں، تیاری شیاری کیتی کھڑاں۔ ساݙی اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے یوٹیوب چینل ملک ایزان شاکر کوں سبسکرائب کر گھنو تے ولا شروع کریندے اڄ دی مزیدار ویڈیو۔ ہݨ میں سکول ویندا پیاں، ݙیہدے پئے میں تیاری کرݨی ہے، وردی شردی پاتی، میں کنگھی شنگھی ݙیوݨی ہے۔ تے انشاءاللہ ولا ملسوں سکول ول آݨ کے۔ تے ساݙے چینل کوں جلدی سبسکرائب کر گھنو۔ جناب، میں اکیڈمی چوں ول آیا۔ ہݨ ولاں، حالے وردی کون ملی ہئی۔ موٹر سائیکل چلے آں، تاں واسطے سارے وال بگڑے کھڑن۔ اڄ بدل ہی بدل ہیں جی بھیا۔ کیا کریندا کھڑا ہے؟ اچھا۔ پچھ ہݨ۔ پچھ انہاں کوں۔ او۔ اے اپݨا کھیل لئی کھڑا ہے۔ ݙیہدے پئے بدل ہی بدل ہن، ہر طرف بدل ہی بدل ہن۔ تے ہلکی ہلکی میں معلوم تھیوݨ جوڳی میں تھوڑی تھوڑی بارش آندی کھڑے، فوار فوار۔ طارق بھائی جلیبیاں بݨیندا ٻیٹھے، ایویں نہیں طارق بھائی؟ جی جی، بالکل۔ تازیاں تے گرم گرم۔ تازی تے گرم جلیبی کھاوݨی ہے تاں بنگلہ ناصر خان آ جاؤ۔ انشاءاللہ۔ موسم ہی بس ٹھنڈا مٹھا بݨا کھڑے، ہلکی ہلکی رم جھم چلدی پئی ہے۔ تے گرم گرم جلیبیاں مزہ نہ کر ویسن۔ ہاں، لیکن ہک ہے، ہک کپ نال چاہ ہووے نا۔ ارے۔ پیر تصور کھڑے تھیا۔ گرم کیتی ٻیٹھا ہے؟ نہیں، شیرہ ٹھڈا ہوئے، گرم کیتا سے کاکا۔ گوشت گھنݨ آیا ٻیٹھا۔ اے مارے فارغ آ۔ جی، اڄ ساری رات بارش ہی بارش چلدی رہی، ہلکی پھلکی، ہلکی پھلکی۔ تے ہݨ تاں ہوا چلدی پئی ہے، بہت ہی پیارا موسم بݨا کھڑا ہے، ٹھنڈی مٹھی ہوا چلدی کھڑی ہے۔ اے پئے ساری چھت تے پاݨی ہے پیا۔ ہلکی پھلکی ساری رات بارش لڳی رہی ہے تاں۔ علی عمران بھائی وی ہݨ ہے، بس مال ہݨ کھولا نے۔ تاں میں ݙکھینا۔ ہوا بہت زیادہ چلدی پئی ہے۔ سین چیک کرو ادھروں۔ عمران بھائی تے آصف بھی ہݨ مال ݙوندے پئن، ݙیہدے پئے بارش ہے تاں پاݨی ہے پیا۔ کاواں دی موج لڳی پئی ہے اتے۔ اصل پروں اساں روزانہ اٹا انہاں کوں سٹیندے رہنے ہیں، تاں واسطے وت اٹا چا کے بھائی چھت تے اپݨا پاݨی شاݨی پیندے ودن۔ ساݙی کار ہی رات آ ڳئی ہے، چاچو عامر ہوݨی فیصل آباد ہن کم تے، تے ساݙی کمپنی چلدی پئی ہے مدینہ شوگر مل اچ۔ واپس آ ڳئے ہن، رات ہن، تے ساݙی کار ہی آئی کھڑی ہے۔ کریندے اساں اپݨی اڄ دی ویڈیو دا اینڈ۔ امید کریندے ساݙی اڄ دی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی اڄ دی ویڈیو تہاکوں اچھی لڳی ہے تاں ساݙے یوٹیوب چینل ملک ایزن شاکر کوں سبسکرائب کریسو، تے انشاءاللہ ولا ملسوں نویں ویڈیو نال۔ تب تک کے لیے اللہ حافظ۔